اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اما بعد، نحمدہ و نصلی علی رسول الکریم۔ جناب مہمان خاص اعجاز خان سنجرانی صاحب، اوڑتو اوار انگا دہنے مچ آتا پن ہلنگ مفک کہ ٹائم ہم کم ءِ۔ اوڑتو اونا کابینہ، نوجوان قیادت، ننا کونسلر آک، سابقہ انگا چیئرمین آک، کماش پین آک، مہمانان گرامی، میزبانان گرامی، السلام علیکم۔ بعد سلام دادے کہ ننے نمے دا پوسکن آتان ہچ گلہ افک۔ نمے ٹھوس پاننگ کپنہ کہ داسکان تا نم دا پوسکن آ کونسلر آک، چیئرمین آک پوسکنو ارے۔ متکن انگاک ننے بھاز باغ نشان تسر، ننے ریفیر، نن دا عوام ءِ ریفین۔ داسہ نن تینے ڈکنگ ہم کپنہ کہ دا عوام ءِ انت پان، ہر سال ریفنگنہ۔ اعجاز خان صاحب آن نن دا گزارش ءِ کینہ کہ او تینا قابلیت اٹ، او صادق سنجرانی صاحب، نن عوام اوتے ووٹ تتنن، او تینا اثر رسوخ اٹ اللہ ایسنے تا، او طریقہ اٹ تینٹ بسنو۔ ننا احسان اف ای، ننا فی الحال معمولی و بجار اس ہندا بلدیات ءِ کمک اس مسنے ایلم تا، او اونا کونسلر تے، اونا ڈسٹرکٹ چیئرمین، وائس چیئرمین تے اریر۔ ایلو کرے نن سینیٹ چیئرمین میر صادق سنجرانی صاحب نا اور نوابزادہ علی حیدر محمد حسینی صاحب نا اور سردار چنگیز خان ساسولی صاحب نا، سردار عمر گورگیج صاحب نا، حاجی عبدالعزیز جان محمد سنی صاحب نا، ایلو خیر خواہ تا نن انتہائی مشکور و ممنون شکر گزار ان۔ کو داڑے نن مچ تاتہ مار، بلہ مار، الہ مار، ایڑ ایلم ننے ایجاب الو۔ ننے اسہ خاخر اس تما، ہمو خاخر نا کسفنگ کہ ہندا ایلم گریٹ سیکریفائس، بھلو قربانی تسر، اخہ نن داد پان دا کم ءُ۔ نن 10 سال مرک زند آن تمان۔ ننا چنا زالبول 10 سال اسٹ ایلو غئے فاتحہ سے ہننگ کتور۔ وا ہم سرخ سلام دا ایلم تے، دا علاقہ نا ایلو لیڈر آک داکا مونو عینک، ڈارک عینک خلکرہ گدرینگارہ، دا مسئلہ ءِ نظر انداز کریر، الہ دا مزید ختم مریر۔ ایلم جانک، سیاست تینا جائے، خیر خواہی تینا جائے، ایلمی تینا جائے۔ نن قبرستان تا مر مسن، تینا قبر تا ہننگ کتونہ۔ ہمو کہ ارا ہم شاباس ءِ ہڑتوم آ قبائل تے کہ بھائی او ارا اراغ ءِ، ارا معمولی و طائفہ غ محدود اسرہ، مزید قدم ہرفتورہ، بھاز اوتے شکر گزار ان۔ لیکن ننے افسوس مسکہ، نن دانگ چک خلکونہ، اینگ چک خلکونہ، دنکہ پارہ قیامت بریکک تو نفسا نفسی مریک، ہر پیغمبر تینکہ ایلو کیک، حضور پاک صلی اللہ علیہ وسلم پائک امتی امتی، لیکن نن داڑے چک خلکونہ، ہچرا الو۔ ہر بندغ ءِ کٹ تورینہ، ہر لیڈر ءِ، بابا خدا قربان نا خاخر ءِ کسفبو، نن اسہ ارا نا بندغ ان، ننا دا مسئلہ ختم مفک۔ ووٹ نمے ایتنہ، خرچ کینہ، انت پارے، جیو کریرہ تہ بس دوار نظر انداز اسکہ۔ اللہ خیر ایتے دا خیر خواہ تے، خصوصی حاجی عبدالعزیز صاحب ہمے اولیکو دے آن تا آخری اسکا، چاغی والا ولد امان اللہ خان محمد حسنی پارے ہر نیمہ غئے نقصان اس ڈنڈ اس تخنگا ملامت مس، ای حاجی عبدالعزیز محمد حسنی ایتیوہ تہ، چاہے ساسولی اٹے چاہے محمد حسنی اٹے۔ لیکن چیئرمین صاحب نا شکر گزار ان، میر اعجاز خان نا، علی حیدر صاحب نا، علی حیدر نا خاندان نا، سردار چنگیز خان ساسولی نا بمائے اونا قوم تو، اونا خیرخواہ تو، سردار عمر گورگیج صاحب نا نن مشکور و ممنون ان کہ دا خاخر ءِ اللہ کسفے، ہندا خیرخواہ کسفر تا۔ داسہ الحمدللہ شیر و شکر ان۔ اللہ پاک دافتا است تے صبر تخے۔ نن اخہ پان، نن ہچ پاننگ کپنہ۔ دا ہندنو کاریم اس الحمدللہ مسنے۔ ہشت دے نا خون نا اور سردار صاحب نا، چنگیز خان ساسولی صاحب نا شکر گزار ان۔ نہ نوٹ نہ ووٹ، فی سبیل اللہ، نہ دانگ آن گلہ شونیس، نہ اینگ آن گلہ شونیس، نہ پائے فلانی نہ نقصان، نہ فلانی نہ نفع، نہ فلانی نہ ایلو۔ تو داتے درم برم کریر، یعنی اللہ نا رضا اٹ بشخار تا۔ نن اوتے شکر گزار ان اور زندگی بھر کنا جند ای دافتا احسان ءِ پورا کننگ کپرہ اور دعا گو ٹی کدا۔ باقی ماندہ بچہ ننا the union council کچکی نا وڈ آن دانگ ہلیس، اے نیمہ غا نوشکی نیمہ غا ہلیس، دا ارا یونین کونسل بھاز بدقسمت۔ یونین کونسل ءُ۔ اور ہندا یونین کونسل آتا دعا نا، محنت نا، قرآن خوانی نا وجہ آن the leader ءِ کٹنہ، دوارہ داڑے سلام تفس اعجاز خان صاحب۔ داڑے نن ہر کس تو سلیسنن، ڈائریکٹ سلینہ۔ دا سلیپنہ کہ بھئی ای اندری نے ایلم دزی it vote ایتوہ۔ نن ڈائریکٹ سلینہ، دوارہ لیڈر نا گریبان ءِ ہلینہ ایلم۔ نن تعلیم ٹی ختم ان۔ شریف جان صاحب، نی نوجوان قیادت سے اس، تعلیم یافتہ سے اس، نے آن دو تفوک گزارش ءِ، حبیب جان آن گزارش ءِ، وائس چیئرمین آن، چیئرمین صاحب آن، اعجاز صاحب آن، نم تعلیم یافتہ نوجوان طبقہ بسن ری، اول عرض کریٹ، نمے آن گلہ اف ننے کہ نم پوسکنور ارے، نمے انت پان۔ اور رحمت اللہ سمالانی آن نن بے حد خوش ان، اسہ قدم اس ہرفے، ہار جیت مریک، بھلا بھلا لیڈر آک تمانو۔ تے او اسہ قدم اس ہرفے، نہ کہ تینا قوم نا زی ہرفے، نہ کنا قوم نا زی ہرفے، مختلف انگا، متحد انگا ایلم تا نوجوان تا زی قدم اس ہرفے، ہار جیت۔ سر ملک فتح محمد صاحب کٹا ہم ننا ایلم ءِ، پدی ننا جیب اٹی شاغا ووٹ ءِ۔ داڑے میراث اسکہ، میراث الحمدللہ دا یونین کونسل آن فی الحال ختم مس۔ تو میراث ختم مسک، گڑا چیئرمین شریف جان نی اس، وائس چیئرمین صاحب ءِ اور ننا نما قائد ءِ، اعجاز خان صاحب ءِ، صادق صاحب ءِ، تو زیادہ گریٹ سیکریفائس ننا قربانی تسن ننا یونین کونسل۔ ملک فتح محمد صاحب نا عام کرے، بھاز قدر کیرے، اوڑے ہاتھا پائی ہم مسک۔ اور چیئرمین خدا نظر ماوسانی تینا جان نا نذرانہ ءِ تینا فرزند نا پیش کرے، ہم پرواہ کتو۔ دا خام خیالی او ننا ایلم کو، مچ ایلم سیاست جتا، قبائلیت جتا، اور داخہ نن تعصب کپن، داخہ نن لمبا دپن تا کہ الیکشن ءِ دین خون ریزی ءِ پیش کین۔ لیکن صاحب، اعجاز خان صاحب، نے آن صادق صاحب آن ننا دا گلہ ءِ، ہورہ ٹاکہ خلیک چڑہ چاغی، ہورہ ٹاکہ خلیک کائک نوکونڈی، ہورہ ٹاکہ خلیک یکمچ، ہورہ ٹاکہ خلیک دالبندین۔ دا مسہ، ایلو، البتہ حبیب جان نا وارڈ اسکا انگہ ہورہ ٹاکہ خلکونن، گڑاس ہشکک کرینے، داڑے ہچ راہ متنے۔ بس جمر آک بریرہ، نن پاٹ تے تینا رزان تے مچ کینہ، پھر کیک، پھر کیک، اللہ پاک ٹھاکہ مس، دا کنا خاران کے، دا کنا دن۔ ایلم داسہ دن مروئی افک۔ اعجاز خان صاحب، نی داڑے سولر کٹ بشخانو، شہید نا تینا ایلم نا جاگہ ءِ، چیئرمین صاحب نا فنڈ ان، تینا فنڈ ان، لیکن دا مسہ وارڈ نظر انداز مسنو۔ انصاف پاوہ نے، ناراض مریس کنا ایلم اس۔ بار بار ای نے پارینٹ، لیکن نن نظر انداز مسونن، بس ننے ہندنو نظر بد اس لگانے، ننے ہندنو جادوس کرینو، ننا حد آن شفہ ءِ تکائک، ہرا ایم این اے، ہرا ایم پی اے، ہرا گڑا ءِ، بس ننا بدقسمتی دانگ ہم شفہ ءِ تا، کچکی ءِ نینگ ہم ایلو اسکا جان بیک اسکا اوکان اینگ وا پھر شروع مریک۔ دا انت مصیبت سے نن گدی نشین تعویذ فروش سے کان ننا جادو ءِ کشے، نن انت پنے۔ بھلا بھلا قربانی تے ایمانداری نن تسنن، داڑے ہرا اسٹ پائے، ہرا لیڈر برے، پائے حاجی فاروق نن تو سلیسنے، اسہ روپیس پیش کے ای کروڑ ایتیوہ تا۔ لیکن خواجہ ننا انت مسنے، الہی سائیکل آک کارہ پارہ تا کہ بھائی، دا بس او سلیسر نن تو ووٹاک ننا ءُ، حاجی فاروق انت ووٹ ارے، رحمت اللہ انت ارے، حضور بخش انت ارے، ملک مہراب خان انت ووٹ ارے، حاجی خدا نظر انت ووٹ ارے۔ بھائی، فلانی صاحب داسہ وت فلانی ناراض مسنو۔ دا تے حضور بخش کس تے، حاجی فاروق کس تے، دا فلانی خان ءِ، اون اسہ قربانی تروک تے کہ کاریم متنے مفک۔ میر اعجاز خان صاحب، نن تینا حصہ ءِ خوانہ نی آن، تینا جیب آن کیسہ تے، تینا جائیداد سودا کیسہ، نن تینا دا مسہ وارڈ نا اینک آ با کریرو، تینا چرکس ہلکنے، تینا اراتے خلکنے تے فرق اف۔ ننا گڑاس آبنوشی نو، ننا سولر کٹ اکو، ننا خواجہ کنا پاس آئندہ اللہ پاک نے کامیاب کرے۔ اے ننا اول کرے تعلیم نا زی ءِ، پدن ہیلتھ نا زی ءِ، اوکان پد آبنوشی نا زی ءِ، اوکان پد میرٹ نا زی ءِ، چاہے پوسٹ اس بریک، ای باوہ اے کچکی ان کنا مارے داڑے نی اپوائنٹمنٹ کا آہا، اول دا کلی ٹی، دا کلی والاک دارے۔ ارٹمیکو کرے، نن کہ ہچو کاریم متنے صاحب، کاریم تے نن نے آن خوانہ۔ ای تینا چونکہ اعلان اینو داڑے کپرہ، ای تینا کچکی ان تلس تفتان اسکا، خاران نا سیم آن ہلیس تا افغانستان نا سیم اسکا تینا بندغ آتے اتحادی تے دام داٹی ننا اریر مچ اسٹ ان۔ گڑا دول و دمامہ شروع مس، انعام بندیک شروع مسر الیکشن نا، گڑا پرزور نے تو پرجوش و پیش شمولیت سم کینہ انشاءاللہ۔ ایلم نا بار بار ننے تننگ ٹی او مختصر مختصر ننے افسوس ءِ داسہ پاتون تا دن دا پوسکنو بیداغ ماضی نا مالک او۔ چاہے ملک شریف جان ءِ، چاہے حبیب جان ءِ، چاہے اسفند صاحب ءِ، چاہے اعجاز خان صاحب ءِ کہ داتے نن ووٹ مست تتنن۔ دا کونسلر آتے چلو تسنن، اتحاد اس مسنے۔ اعجاز خان صاحب، صادق صاحب تینا قابلیت آن، تینا اثر رسوخ آن، تینا وقار آن بسنو، لیکن نن نظر انداز مسنن، تینا حساب تے خوانہ ای انت۔ چاہے تینا جیب آن کیرہ تا، چاہے ہراکا کیرہ تا، نن تینا حصہ ءِ خوانہ ای انت۔ چاہے آبنوشی نا ءِ، چاہے سکیم و بھاز بندغ ءِ اسہ چیز دیر سے نا ضرورت ءِ، دافتے خوانہ نن۔ او مسس۔ بھاز مہربانی، غلطی معاف، جذباتی اُن دن ءِ، دا حضرت تک پارہ لکھفبو، لکھفبو، نن چار سہ روزہ لکھفنہ، چلہ لکھفنہ، چار تو لکھفنہ، ہنپنہ۔ او بیچارہ غاک کاپیک پر مسر، ننے پارہ بابا نم بے وختا کرا وخت کارے، نم یکا ننے لکھفرے، لکھفرے، چمپیرے۔ داسہ ننے یکا لیڈر آک ریفیر، نن دافتے ریفین۔ نن داتا مونا شرمندہ ان، لیڈر آک ننا مونا شرمندہ افس، نن ہچ حیران ان امر کین۔ لیکن نن کاریم خوانہ صاحب، داسہ چٹ ظاہر زمان بسنے، آخر زمان ہنانے، کاریم خوانہ صاحب۔ کاریم آن بغیر دا بیچارہ غاک تباہ مسنو، دا حساب مسنو۔ نن ای دوارہ شکر گزار اٹ ہندا خیر خواہ تا کہ دا ننا خاخر ءِ کسفیر، دا ننے شیر شکر کریر، دا ننے واپس فرزند شریکی ءِ ایسر، دا واپس ننا مرگ زند ءِ بحال کریر۔ دافتے کہ نن شکر گزار، دعا گو ارین اور انشاءاللہ نن ہرا اسٹ the plate form آن دا وڈ نا اے نمان اے کامیابی مسن، ہر کس سلیسنن، دا ہر کس سلیسن کامیابی۔ اعجاز خان صاحب چک کاٹم ءِ زنڈانے، دوارہ کرائی سائیکل آ سودا مفیس۔ انشاءاللہ دا غیور عوام، دا مچ بزرگ اونو، دا مچ نیکو، دا مچ تہجد گزارو، دا تا دعا ایتے کٹک انشاءاللہ۔ بہرحال دوارہ نن واپس ہموڑ مفن کہ بھائی فلانی جان پارین کنے غلطی اس مسن، نن نی نا خوش مرینہ، نی دادا کاریم تکا، حاجی فاروق الے، رحمتی الے، حضور بخش الے، حاجی خدا نظر الے، ملک شریف، ملک مہراب الے، فلانی الے، ای حبیب الے، سردار چنگیز خان صاحب الے، ننا داخہ ووٹ ءُ، نن 12,000 ووٹ ہلکینن۔ حاجی فاروق استا 800 مفسہ، سردار چنگیز خان استا داخہ مفسہ، نی نن تو ننا کاریم تکا، آئندہ نی بغیر مقابلہ، نا مقابلہ ٹی کس سلیفنہ۔ اعجاز خان دا باغ ءِ خنک، ننے نظر انداز کیک، مست نن نظر انداز کریر۔ ایلم خدا غور ارے، قرآن تون ارے، داسہ نظر انداز کپیرے۔ ننے بھاز باغ نشان تسنو، الیکشن آن پد ہمون ایلو بارنا پاٹ داڑے تمتنو۔ بارنو پاٹ اس تموس، بھاز مہربانی، منتوار، والسلام، مست ننا پرے، بہرحال الپسہ ننے 444 پرچی بسنو کہ بس کا، بھاز مہربانی، منتوار، والسلام، شکریہ۔